ميونسپل ڪميٽي گمبٽ جي چونڊجي آيل پاڪستان پيپلز پارٽي جي نامزد chairman Haji Abdul Latif Shaikh ۽ vice chairman Sajjad Haider Shah Bukhari کي خيرپور ۾ ڊپٽي ڪمشنر شرجيل نور چنا حلف کڻايو، جنهن بعد پارٽي اڳواڻن حاجي عبداللطيف ناريجو، رفيق احمد شيخ، جاويد قاضي، شمس الدين شيخ، هندو پنچائت جي مکي وجي ڪمار ۽ ٻين اڳواڻن سان گڏ گمبٽ باء پاس پهچڻ تي شهرين، واپارين ۽ پارٽي جي جيالن شاندار آجيان ڪئي. بعد ۾ سوين گاڏين جي جلوس جي شڪل ۾ کين ميونسپل آفيس آندو ويو جتي مٿن گلن جي ورکا ڪئي وئي. ان موقعي تي پي پي جيالن، شهرين، سياسي سماجي تنظيمن جي ڪارڪنن کين گلن جا هار پارايا ۽ مٺائي تقسيم ڪئي. گسٽا اڳواڻ استاد نور الدين پنهور، سينيئر قانوندان شاهه محمد وانگو ۽ سينيئر صحافي ڪشور ڪمار ٻين ملاقات ڪري کين مبارڪون ڏنيون. هوڏانهن اڳڙا ٽائون ڪميٽي جي چيئرمين ڏاڏو نبي بخش سيال، وائيس چيئرمين معشوق علي ملاح ۽ کوڙا ٽائون ڪميٽي جي chairman Sada Hussain Shah, vice chairman Mian Rahim Ali Ujan کي اسسٽنٽ ڪمشنر گمبٽ اظهر لغاري پنهنجي آفيس ۾ حلف کڻايو، جنهن بعد چونڊيل چيئرمينن ۽ وائيس چيئرمينن کي پي پي جيالن ۽ شهرين هار پارايا ۽ مٺائي تقسيم ڪئي وئي. گمبٽ پاڪستان پيپلز پارٽي جي نامزد ميونسپل ڪميٽي گمبٽ جي chairman ۽ vice chairman Khora town committee جي chairman ۽ vice chairman, Agra town committee جي چيئرمين ۽ وائيس چيئرمينن حلف کڻڻ بعد گمبٽ پهچڻ تي سندن جي شاندار آجيان ڪئي وئي. جلوس جي شڪل ۾ کين ميونسپل آفيس آندو ويو، پي پي ڪارڪنن پاران مٿن گلن جي ورکا ڪئي وئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.